ویلفیئر ڈپارٹمنٹ ہم نیزگار و غریبیں مردمانی علاج بابت ہم یک راہبندے و طریقے است۔ تو لازمی ادارہ انت تو کار کنگ ضرورت است کہ بھئی ادے مھلوک ءَ جان سلامتی دیگ و سر کنگ لوٹی۔ شرفداراں، مجلس ءَ دیما برگ ءِ واسطہ ما یک بریکے اوشتے، اوشتا پد پدا مجلس ءَ دیما بریں۔ جی شرفدارا، یک رندے پدا وش اتکے۔ بلوچستان ہیلتھ کارڈ و بلوچستان سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءِ نیمگا انڈومنٹ فنڈ کہ آ جان سلامتی ءِ ہوارا کار بوگا ایں، تو اے بابت ءَ ما گیشیں جست پرس کنیں۔ اے مئے موضوع جان سلامتی ایں کہ جان سلامتی سرکار پہ مھلوک ءَ علاج مفت، فری یا کاں تو جوانیں اسپتالاں تو یک جوانیں گامگیجے۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ واجہ محمد عبدو، انچو کہ سوشل ویلفیئر ءِ حوالہ ءَ انڈومنٹ فنڈ یک ہستے، جان سلامتی ءِ حوالہ ءَ دگہ چے وڑیں صورتحال ہستیں؟ مطلب اے وڑیں سماجی کار ءِ حوالہ ءَ دگہ ہستیں کہ مردماں روزگار ءِ حوالہ ءَ مدد و کمک ہستیں، تو دگہ چے حالات ہستیں تاکہ ما شرفداراں سرپدی بدیں؟ جی، چوناہا چہ سوشل ویلفیئر پدا ما ہما گپا جنگوں کہ آ مہلوک ءَ را لوٹی کہ مہلوک وتی زندہ وتی وت یک کمائی شروع کرت بکن۔ پرچہ مرچاں ہر کس ءَ را نوکری رست کرت نہ کن۔ ادا ضرور مطلب آئی پاد سرا اوشتگے۔ پاد سرا اوشتگے، یک کسبے، یک اسکلے یا بسکیت و آئی سرا وت وتی روزگارے شروع کرت بکن۔ اور مئے فوکس پدا اے معاملہ ءَ جنی آدم بھی ہستن گوں کہ مئے جنی آدم، مئے خاص کر مئے آبادی ءِ تو پسند 55% مئے جنی آدم آں۔ بلے آ انچو اگر گسا نشتگاں، گڑا آیانی شاید مردم فائدہ چست کرت نہ کنگا۔ نوں انوں سوشل ویلفیئر اے چیزا فوکس کنگ کہ جنی آدمانا امپاور کنگے واسطہ آیانا انچیں اسکلز، خاص کر مئے بلوچانی تہا، مئے پٹھانانی تہا یا مئے ہزارانی تہا انچیں اسکل ہستاں کہ آیاں جنی آدم وت ایکسپرٹ ہم، شاید کمائی ذریعہ بوت کن۔ نوں اے سلسلہ ہم مئے بازیں ادارہ ہستاں کہ آ مہلوک ءَ را اے ہنراں دیاں کہ ہنراں بعد آرا گوں مارکیٹ ءَ لنک کنگ ءِ ہم طریقہ کار است کہ اور آرا انکس ہم کمک دنگ گوں کہ آ وتی ہمے بزنس ءِ گونڈے اسٹارٹ کرت بکن گوں۔ تاکہ اے معاملہ ءِ تہا چہ آ مردم ءِ کہ دست گٹی بی، آ معاشرہ ءِ تہا گڑا دگہ ہرابکاری و دگہ نیمگا چہ بچی۔ اور اے سلسلہ اگر یکے کہ انچو فارغ ہیں گڑا مئے مہلوک اے ہم است کہ نشہ ءِ نیمگا سک زیادہ روتیں اور رہگا ہیں۔ نوں آئی ہم بندوبست اے ہستیں، مئے کرا باقاعدہ یک بلاہیں ادارہ اے ہستیں کہ آ منشیات ءِ حوالہ ءَ کہ نشہ ءِ تہا انوالو ایں، آئی علاج و معالجہ کنت تو آرا ہم اودا آ ادارہ ءِ تہا ہم ہنر دنت کہ آ پدا شاہود ءَ چہ کہ علاج کہ زوری ڈنا در کے، باید آ پدا وتی یک کمائی ذریعہ و شریں اے معاشرہ ءِ تہا یک شریں رولے ادا کرت بکن۔ مئے کوشش اے حوالے بزاں سکا جاری ہیں ہر وقت۔ باز جوان۔ واجہ التاز، انچو کہ انو تو اے گپاں جنگا ہے، بلے باز مردم یقین ہم نبی، اے بنیاد کہ مئے کرا مفت، فری و آسان و ارزان طریقہ، مطلب مئے معاشرہ توکا یا مئے ملک تہا ہمچو تو بگوش بے ایمانی یا ہمچو سیاد و وارثی یکی دومی ہستیں کہ بعض چیزاں مردم یقین نہ کنگا۔ من نوشے کہ نہ بوگا، بالکل بوگا کہ تو یک ذمہ واریں مردمے کہ گپاں جنگا ہے، بلے چچو آسانیں طریقہ کہ مہلوک کے واسطہ اے سہولت ہے۔ تو اے اویئرنس ءِ مقصد ہمیش کہ بھئی مہلوک اے نیمگا بیاہاں و علاج بکناں۔ تو ایشی ما لہتیں مرکزی کردار بوتگاں کہ اے بندات کنگا، انچیں کرداراں کہ آ ستا کرزاں کہ آہاں اے اسٹارٹ کنائینتا و دیما برتا و مرچی سرکار ءَ کتا، بلے سرکار ءَ ضرور ہما کردار بوتگاں، ہما کردارانی حوالہ نام بگر۔ و تو ایشی سوبمندی ءَ چنچو چہ وڑ گندے کہ دیمترا چنچو وقت ءَ سوبمند بی فنڈنگ ءِ حوالہ، اے بابت ءَ سر۔ تو سک شریں سوالے جست کو، دومی تو وتی ویورزانی شریں نمائندگی کو۔ اے کہ تو سوال چست کو نا، اے تو بسمجھ ریسرچ ءَ پد تو اے سوال کتگا کہ پرچا کہ ما ہیلتھ کارڈ ءَ نشتگاں، مارا ہمے سوال کاہاں کہ تو انو کتاں۔ تو دریا کوزئی اتکا کو بند۔ اے درستانی جواب ءَ ما دل و ستکا دئیگ لوٹی کہ اے مردم باور نہ کن کہ واقعی بوگا ہیں۔ باور مردم اے واسطہ نہ کن کہ ما اے وڑی چیز نہ ایتا۔ مفتا علاج یا مئے معاشرہ اے وڑی نہ بوتا۔ مئے معاشرہ اے وڑی چیز نہ بوتا۔ بلے دنیا جدید بوانے، گورنمنٹ و لیڈرشپ و مخلوق و بلوچستان گورنمنٹ اسٹرینتھن بوانے۔ اے ہما وہدا مہلوک ءَ را باور کن کہ وت رواں ہاسپٹل ءَ۔ مطلب ایشی ءِ واسطہ منا دگہ ثابت کنگ ءِ ضرورت نہ یا ہیلتھ کارڈ ءَ را مہلوک ءَ را گوشگ ءِ، صرف اویئرنس و انفارمیشن و چیز دئیگی۔ بلے ہر کسی کہ اے وھدی اگر تو برو، لورالائی ءَ علاج بوگا ہیں، ژوب ءِ ہاسپٹل ءَ علاج بوگا ہیں، تربت ءِ ہاسپٹل ءَ سے چار ءَ علاج بوگا ہیں، لسبیلہ ءَ علاج بوگا ہیں۔ ہرچ مردم کہ بیمار ہیں، آ ایشی فائدہ چست کنگا ہاں۔ اے گندے گوشو کہ دروگی نبی، اے ہمیشہ کہ ایشانا تو بگو کہ دنیا ماہ ءِ سرا شتا۔ بلے سر، ای گوشی دروگی ماہ ءِ سرا اے کس گپ گپا برجا کنا۔ مئے معاشرے توکا انچیں نیگیٹیوٹی یا بے ایمانی ہست، مہلوک ءِ قصور نیست۔ ہمیں ہم چشیں مار وارتگے، سادہ ترسوا۔ اے معاملہ اس جگہ ہستاں، ہمیں خاطرہ نہ، اے گپ تی راست ہیں۔ اے گپ راست ہیں، نو پمے خاطرہ ما شما کہ اے سوسائٹی ءِ کریم نے، ذمہ دار مردم نے، پڑھا لکھا نے، ٹی وی اینکر، آفیسر یا ہر چما پولیٹیکل، ریلیجیس، ہرچی کہ مخلوق ہے، آ مردمانا اے چیزانا سرپد بکنن کہ اے چیز ہستیں۔ او ہر کہ بیمار بی نا، آ ہیلتھ کارڈ ءَ پٹی دروگی جی۔ آ راہاں دروگی جی۔ اے کہ گوشن نہیں، اے ویشے آئیں، اے بلے چلاں۔ باقی کہ ہیلتھ کارڈ ہیں، بچا اے ہیلتھ کارڈ جوڑ کنگے توکا، یا ہیلتھ کارڈ آرگے توکا سک باز آئیڈیا اشتکو شامل ہیں نا۔ اے گوستگیں گورنمنٹ کہ ہستا، اے دوران ءَ سیکرٹری نورالحق صاحب ءَ، ہیلتھ ءِ، آئی گوما ڈاکٹر شاکو صاحب ءَ، و پدا کہ استیں جام کمال صاحب ءَ، اے درساں اے پروگرام ءَ را شروع کنان و آخر ءَ وزیر صحت کہ سید احسان شاہ بو، جی۔ گڑا اے اشارہ کہ استیں منطقی انجام ءَ سر کو قدوس بزنجو ءِ گورنمنٹ ءَ۔ جی۔ و ایشاں زران ءَ منظور کنائیں و اشارہ کہ استیں پدا انو کہ واجہ سرفراز بگٹی صاحب ءِ گورنمنٹ اتکا، اے ہوں اشارہ اچھا خاصا سپورٹ کنگا ایں، انٹرسٹڈ ایں و ہیلتھ کارڈ ءَ را۔ مطلب آؤکیں بجٹ توکا اے فنڈ گون ایں گو۔ ایشی ہم جواب ءَ تر دیں۔ ہاں۔ ایشی ءَ را کنکرنٹ بجٹ ءِ توکا مان کتا۔ 3 سال ءِ واسطہ و اے ویسے ہی ہستیں بجٹ ءَ مان ایں۔ ہاں۔ 3 سال ءَ بعد چونکہ ایشی ءِ ماشاء سسٹین چون کن، سسٹین کنگ ءِ واسطہ بچا گورنمنٹ ءِ توکا پالیسی میکر نشتگاں، پولیٹیکل لیڈرشپ نشتا، و اے کہ اے نہیں کہ ما اشارہ انو شروع کتا و یلیں۔ ایشی ءِ سرا متواتر کسے ریسرچ بوگا ایں، انٹرنیشنل آرگنائزیشن آنی گوں گپ بوگا ایں، گورنمنٹ ءِ جنت ءِ پلاننگ ءِ ٹیم ایں، اے درسیں مخلوق ہیلتھ کارڈ ءَ نو بند نہ بی۔ اے کہ 3 سال پورا با، مزید 3 سال، مزید 5 سال تاک اے چو پروگرام ءِ پیما چلگا ایں۔ جی۔ بچا ہیلتھ ڈپارٹمنٹ انٹرسٹڈ، بلوچستان عوام انٹرسٹڈ، مخلوق مفتا علاج بوگا ایں، گورنمنٹ ءَ فائدہ رسگا ایں، زراں دگہ چے کناں؟ جی۔ زر و ہمے واسطہ استعمال با، او ایشی سرا بلائیں خرچی بھی نہیں آگا ایں۔ جی۔ ایشی توکا چشیں بلائیں زر خرچ نہ بوگا ایں کہ ما بگوشاں اے بوت کت نہ کن۔ اے باز زبردست ٹیکنیکانی سرا بوگا ایں۔ من ساری ترا گو کہ اسٹیٹ لائف ایشی توکا انوالو ایں۔ جی۔ اسٹیٹ لائف انشورنس کمپنی او کارپوریشن۔ او ہمے پیما کہ استیں بلوچستان گورنمنٹ۔ زر رواں اسٹیٹ لائف ءِ کرا، آ کہ استیں انشورنس ءِ بنیادا مئے مخلوق ءِ علاج کاں، وتی کہ استیں، اچھا، اے نہیں کہ ہرچی زر سروک ءَ بارتے، آ زروں پدا واپس کاں۔ ہاں۔ بلوچستان گورنمنٹ ءَ را ہچ نقصان نہیں۔ او دومی، دگہ ایک چیز ترا ما زبردستی گوشیں۔ اکثر پروگرام مختلف کہ استیں پراڈ و چیزانی نظر بوتگاں۔ اے پروگرام ءِ توکا آرٹیفیشل انٹیلیجنس استعمال بوگا ایں۔ اے پروگرام ءِ توکا کہ استیں اسٹیٹ لائف ءَ بہترین میکانزم ءَ جوڑ کتا مانیٹرنگ ءِ۔ بلوچستان گورنمنٹ ءِ وتی مانیٹرنگ ءِ۔ ادا مئے باقاعدہ کہ استیں مانیٹرنگ ءِ ٹیم ءَ، ہیلتھ کارڈ ءِ جند ءِ۔ ایشی ءَ بعد کہ استیں یکے ہاسپٹل ءَ رو، گوشی ہاسپٹل ءَ روتے علاج نہ کن و زراں وراں۔ ہاں۔ اے وڑ بوتی نہ کن، پرچا کہ ایشی ءَ کمپیوٹرائزڈ ایں۔ کمپیوٹرائزڈ ایں، آئی کی پکچر بنا، آئی کی بیماری ءِ تیوگیں ریکارڈ جوڑ بی، آئی کی مریض ءِ پکچر، آپریشن ءِ سی ڈی درست جوڑ کے باں۔ ہاں۔ اے اسٹیٹ لائف ءِ ہیڈ آفیس ءَ ما وت شتگوں وزٹ کتا، بلائیں ٹیمے نشتا۔ ایکسپرٹ نشتگاں، ہارٹ ءِ اسپیشلسٹ نشتا، کہ استیں گائنی ءِ اسپیشلسٹ نشتا، آرتھوپیڈک ءِ اسپیشلسٹ نشتا۔ اے چاری واقعی اے بیماری ءَ اے دوائی دیگ باں۔ ہاں۔ اے پادار آپریشن ءِ ضرورت بوتا۔ اے نارمل ڈیلیوری بوتا، شی آپریشن پرچا کتا، اے نہ کتا۔ اچھا، نارمل ڈیلیوری پلس آپریشن۔ ہاں۔ پیشا سک باز دیم آتکا کہ پرائیویٹ ہاسپٹل ءَ برے ضرور آپریشن کنا۔ جی۔ ڈیلیوری ءِ واسطہ کہ زر زیادہ رسی۔ جی۔ ادا ما باز کم فرق ایر کتا۔ اچھا۔ نارمل ڈیلیوری ءُ آپریشن ءِ زر برابر ایں۔ جی۔ کم فرق معمولی۔ پر اے خاطرا ہچ ہاسپٹل کوشش نہ کن کہ ما سرجری بھی، سرجری ءِ خرچہ زیادہ۔ نارمل ڈیلیوری تیوگیں دنیا ءَ بھی۔ ہاں۔ او اگر یک زالبولے ءَ نارمل ڈیلیوری بوگی ایں، آپریشن ءِ ضرورت نہیں تو وائی آپریشن؟ جی۔ سی سیکشن ءِ ضرورت نہیں۔ باز زبردست ایں۔ اے کہ استیں مخلوق ءَ پیغام بدیا کہ مخلوق ایشی فائدہ چست بکن، مفتا علاج بکن، بلوچستان شاد و آباد بہ بی۔ باز جوان۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، بلوچستان ہیلتھ کارڈ ءِ حوالہ کہ واجہ الطاف سکی مارا سرپدی دیگا تو ایشی رہبند و طریقہ آسان و ارزان انت۔ تو لازمی بازیں چیز، مئے پروڈیوسر جستے ہیں، مختصر جواب دے کہ ما پدا عبدو ءِ کرا رویں کہ ڈاکٹرانی گڑا ہاسپٹل اینگ بوت کنا، آہانی وتی، ما کہ ڈاکٹر کہ علاج کنا تو لازم آ ہسپتال چہ پیمنٹ بھی آہانی۔ ہاں، نہیں، او، ما ہاسپٹل پیمنٹ کنا۔ Hospital payment کنا۔ جی شرفدار، ما گیشیں جست کنیں۔ واجہ محمد عبدو، انچو کہ لہتیں حوالہ تو گپ جن، وتی سوشل ویلفیئر ڈپارٹمنٹ۔ مئے پروگرام مقصد اویئرنس ایں، صحت حوالہ گپ بو، دگہ مہلوک ءَ، غریب و نیزگار ءَ، سوشل ویلفیئر تھرو تو من کن بازیں دگہ اوں لہتیں نقطہ دیما آؤ کہ کوام کوام حوالہ کار کنگ بلوٹاں یا شمئے کرا اپروچ بکناں تاکہ آہانی کمک بی، روزگار حوالہ بی، ٹیکنیک ہنر حوالہ بی، یا دگہ یک انڈومنٹ یا چی گوشنتے، ٹرسٹ حوالہ کہ خدمتی بی مردمانی واسطہ، تو من لہتیں پوائنٹ مارا دیما بوش کہ۔ سر، ایشی تا یکے وشے کہ ما معذور کہ مئے مردم ہستاں معذور، ما ایشانی ہم یک سکیں شریں و مزنیں حوالے ایشانی ہم خدمت کنگا۔ معذورانی ہم۔ جی ہاں۔ ما ڈرگز ءِ حوالے شمارا گوشت۔ او، کیا علاج کنگ؟ آئینی علاج۔ باقی شمارا جنی آدم و گونڈو اے ناداریں، ایشانی من شمارا حال دات کہ ایشانی امپاورمنٹ ءِ واسطہ اسکلز ڈیولپمنٹ ءِ معاملات چلگا ہاں، ٹھیک ہے۔ باقی مئے کرا سرکار ءِ نیمگا چہ مئے کرا ہم یک دارالامان ءِ سیٹ اپے ہم ہستیں گوں۔ جی۔ کہ کسی ناچاکی بی وتی گسا، گڑا آرا دگہ چکے مزن جنی آدم۔ جنی آدمی ناچاکی معاملے کہ بی آرا ظاہر کس نزوری گڑا آئی واسطہ مئے در پچیں۔ کہ آرا باقاعدہ اودا سیفٹی بدے اور آ بھی تھرو پروسیجر، عدالت ءِ نیمگا چی۔ اے یک سپورٹ ہمارا رسیت۔ جی۔ نو ما اے تی ڈسیبلزانی کہ گپا ہے تا، ڈسیبلزانی حوالہ ہا، جی۔ مئے یک بلائیں کمپلیکس است، آ مختلفیں حوالے یکی گونڈوانی وانینگیں۔ جی۔ یعنی اودا اس کے ساتھ ساتھ مئے یک سینٹر ہم ہستیں کہ آ علاج معالجہ بھی ہم پروسیجر ہستیں گو۔ جی۔ ڈسیبلزانی کہ یکے را دست نہیں، یکے را پاد نہیں، اے ہم مئے یک سیکشن ہستیں، آ باقاعدہ شہ جرمنی ءَ چہ سکتا مئے اے ٹیم ءَ۔ جی۔ اور اے سروس ہم فری آف کاسٹ دیگ بوگا مئے کرا چہ۔ اور دگہ لٹریسی ءِ سرا ہم کار بوگ کہ تعلیم بالغان تو شے کہ ہما کہ گونڈو مزن عمر مردم۔ ہاں، شہ اسکول ءَ چہ گوستگا نوں ہم آئینی ہم سرا کار بوگا۔ اور اس کے ساتھ ساتھ گونڈو اسپیشل ایجوکیشن شمئے انڈر ءَ؟ جی ہاں، اسپیشل ایجوکیشن و جی ہاں، بالکل۔ آئی ساتھ ساتھ ما گونڈوانی تعلیم بالغانوں گونیں گوش جی، جی، آئی ہم سیکشن ہستیں گو۔ اور ما گونڈوانی پروٹیکشن ءِ حوالہ ءِ سرا کار کنگا۔ ٹھیک ہے۔ اور اس کے علاوہ ٹرانسجینڈر کہ ہستا ما آئینی ہم امپاور کنگے حوالہ ہم ما ذمہ دار ہاں کہ ما آئینی واسطہ ہم یک سہولتی بدیاں، اشی سلسلہ پالیسی سرا نو کار بوگا ہیں۔ جی۔ کہ فائنل بھی وہ پر آئینی واسطہ یک راہ راہبندی درکے۔ چو آئین ہم مئے سینٹر فیسلیٹیٹ کنگ بوگا ہیں سر۔ باز جی۔ جی ہاں۔ جی شرفدار، سوشل ویلفیئر ءِ حوالہ کہ محمد عبدو اہمیں نقطہ دیم آرگا کہ اے شعبہ ہاں کہ آئی نیمگا کار کنگ بی یا اے مہلوک ءَ کمک کنگ بی، تو مرچیگیں دور مطلب ڈیجیٹلائز دور ہیں، موبائل دور ہیں، تو بعد مردم اے چیزاں اپروچ بکناں، یک دومیا جست و پرس بکناں، موبائل زمانہ کسی معلومات بکناں، ہما ادارہ، ہما عہدیدار، منصبدار، تو باید سرکاری چیزاں کہ مفت ہاں یا مدد ءِ حوالہ ہاں، تو باید مردم اشاں چی فائدہ چست بکن، وتی زندگی توکا بدلی بیار، غم، پریشانی، تکلیف ہر وڑیں مئے معاشرے توکا است۔ تو لہذا بوت کن درائیں تکلیف و پریشانی ہلاس نہ، بلے چیزی و ہمیں ادارہ نیمگا یا ہمیں مفتی سہولتانی نیمگا باید ہلاس بی۔ تو مئے پروگرام ءِ وقت و پاس گڈسرا سر بوتا۔ لس مہلوک ءَ خاص کر صحت ءِ بلوچستان ہیلتھ کارڈ ءِ حوالہ لہتیں اگاں دستبندی ہستیں یا گپے جنیں، گڈسرا تو چی گوشے؟ یا گڈسرا یک گپے ضرور یات کریں کہ مئے شناخت کارڈ مئے ہیلتھ کارڈ ہے۔ 10 لکھ تک کہ یک فیملی علاج مفت ہیں۔ جی۔ نادراہ بروئے وتی ریکارڈا ضرور درست بکنے، سور کتگیں زالبول وتی مرد نامہ بلکن، فیملی الگ بکناں، گونڈوانی بے فاما بنائینے۔ او ہیلتھ کارڈ مریض کہ داخل بی، آ وارڈا داخل بی، او آئی ءَ را ہچ قسم چارجز گرگ نہ بی۔ ہمے گپاں بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ سر کنے کہ علاج مفت ہیں، پینل ہاسپٹلاں، اودے کستیں مردم ادا مفتا علاج بکناں، پرائیویٹ ہاسپٹل، ہما پرائیویٹ ہاسپٹل ءَ برواں کہ آ اودے ہیلتھ کارڈ چلگائیں، غریبیں مردماں تاکہ فائدہ بہ بی۔ او ہرچ مردم یک اے میسج ءَ دومی ءَ سر کناں بکن۔ تاکہ درست وتی علاج ءَ کت، مفت علاج کت بکناں گورنمنٹ آف بلوچستان نیمگا چی۔ باز جوان۔ محمد عبدو، لس مردم ءَ کہ مراگش ءَ چارگاں تو انچی دستبندی کنے مجبوری طور ءَ اے پروگرام ءَ۔ جی ہو سر، اے گپ ہمیش ات کہ آگاہی انسان ءَ را ضروری ہیں۔ جی۔ اور مئے معاشرے تک خاص کر بلوچستان ءَ مئے مہلوک اگر انکا آگاہی نیست کہ فلان ڈپارٹمنٹ منا چی چی سہولت دئیگا ہیں، گڑا آ سہولتاں زرت کرت نہ کن۔ جی۔ ضروری ہمیش ہیں، اور نوں مرچی تئی ہم پروگرام ءِ فائدہ ہیں کہ تئی توسط ءَ بازیں عوام اے چیز ہم سرپد بی کہ سوشل ویلفیئر ڈپارٹمنٹ بلوچستان ءِ تھا چے چے خدمات دئیگا ہیں اور مہلوک ءَ سرپد بی آیاں شریں وڑے ءَ زرت کرت کن۔ مہربانی واجہ الطاف صاحب، مہربانی محمد عبدو تئی مہربانی۔ شکریہ۔ جی شرفداریں اشکنوک و چاروکاں، بلوچستان ہیلتھ کارڈ و سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءِ پہ مہلوک ءَ علاج و مدد و کمک ءِ حوالہ اے مراگش گڈسری وھد ءَ سر بوتگ۔ شرفدار بازیں چیزاں کہ